السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته كلنا تقول عن أول نكسن دوا ذي المال البدرودة كجوكتان كسر دوا دورك يوجدن بيئة تلك إثيوبيا قد بدأ دورك أنا وجود رونا وحكم دا تقال ذا كسر ذا قبل كجوجي ديجان كا أرمضة أسيح وجيسنا يضو ما أنت لجو أركي يد دقيقة تقال هو وذان أورك حرين تأرمية يا خساره كد عيد تقال كسي أيام ورك ندي كسر قد بندونا سدوا كلا تورك أنا دوا ذي الواحد كم غلي دونتان تقال ذي كسر ذي وقوي قدلك إثيوبيا جرا هانا جار كمقال ذا دساي ديجان كأحمر ذا إيو قبل كعنفرتا إيو يضنا ما أنت تقال وين وكد عيد كسر ودحيو ركتي بألفي إذا ماذا عنفرتا رئيس الوزراء أبي أحمد أوقوس كتاجن تقال هذا كسر وقوي قتل كإثيوبيا يسقط دليل يعمبارين تشوقة طري سراكيش هو جامين إسا تقال هذا كسر قبل كأحمر هذا يومتك عنفرتا يورك لا حساسية يا طوض يا الورك أنا كجب جون دون تاني بل زين تين أوجد قلين وحنسي قدرين يا حشمات اللي ذين كعطسنا هنا حتى أذكر الصب تاجان اللي كان سبسكرايب سار لايك تيشرت أنا رئيس وقرا صاحب هذا نكلته ما تسندين وأهمني ما الجمعة تاريخنا عايكو بيجنت يا أفر يا تمنك بيشة تمن الله بكون لباتني يا كوجا كسر دوا دوار كانوا ففاسن أنكو بالله بتجعل ذا كسر وقوي جيتو بيجارهان مجال ذا دساي أو مانت الشيء جيو إن جذميا أركتي بألف يو ولا شيء جي إن كهري رسي يهين يا تجعل ذا كسر ذا سيدو كلا تقبل كأنفرتا يا ور كنا كوب بالله بيناو حنينوها يا يسوع ففاسن محمد وعنة كسر دوا محمد وعنة وأنا جوين تجعل ذا أول بين السعودين حالدو إن حميد garahan gobolka axmarada iyo midka canfarta inay sii daraayeen ururka TPLF inay guulo kala duwan ay sheegayeen qaybaha dawladda sidoo kale taayagana inay lahayeen waxan baabinay ururka TPLF inay ka dagaalamayay iyagoo ay sheegay dawladdu sidoo kale inay buuraha ooga daba gashay oo duqeymo waaweyn ay u geysteen maanta waxa la sheegayaa inay magaaladii dhasay ee muddo badan ba dagaalada ay ka socdeen in ay go'doonsan tahay marka maxabal u dambeeyay dagaaladaasi een adal ma santa abdullahi dagaal aad u xoogan ayaa ka socdo guud ahaan ba dalka Ethiopia gaar ahaan gobolka Anfarta iyo kan een Tigreega een sidoo kale to een Axmarada uu ka socdaasna dagaal ka socdo een Oromia dagaal ka socdo Bishanguul dagaal ka socdo waxa mudada wadanka Ethiopia inuu horayo een marka aan u soo laabano xaaladan degdeg ah ay gashay magaalada Dizai ee maalmahan oo dhab xooga TPLF ay kor fadhiyeen magaalada Dizai oo in badan ay nimankan ku haminayeen inay mar un balacagta galiyaan ayaad moodaa in maanta ay u jirto taako een taako markan kulay Cabdullaahi magaalada meel laga soo galo mala inteeda badan waxa fadhi xoogan TPLF waxa la arkay laamiyada magaalada soo galo oo xoogan TPLF ay ku damaashadayaan ama ay sidee rabaan u soconayaan een waxa la arkay sidoo kale Cabdullaahi dagaaladii shalay ka dhacay deegaanadaas hoos yimaada magaalada Dizai sidoo kale to Gondar in laga qafashay in ka badan een boqolaal maxabiisa ama oo ciidamada een dowladdeenka xamarada iyo sidoo kale isku jiro kuwa federaalka een waxaan ogeyn ciidamo aad u tiro badan oo lagu soo taabulay deegaanka xamarada in ay intooda badan ahaayeen dad een aan garanaynin ama xirfad dagaal aan qalin ayo tababaro loo soo furayo een in ka yar isbuucyo kadibna lagu soo taabulay dadkii ayo aan lahayn khibrad dagaal ay xoogan TPLF ay qabsadeen shalayto waxayna qabsadeen in ka badan law boqol oo qof marka Cabdullaahi in xoogan TPLF arcar xoogan ayay ka wadeen maalmahan oo dhanba maxamed oo halka waxaad sheegtay in ciidamada dawladdu ay dagaalada ko ay gelinayse ka hor imaanaya ururka TPLF inaysan lahayn xeelad dagaal iyo tababar ku filan inaysan lahayn bal dhanka TPLF ayaa ka waran xagay ciidamadooda ku tababaraan miyeysay ayaga naftirkooda la mid ahayn oo sidan oo kale tan ciidamadoodu ahayn een Cabdullaahi halkaasii markaan een si fiican ugu bayaamiyo een waxa aan ogla jeedo xirfad dagaal ma yaqaaneen xoogan TPLF waan ognahay tigray waa dad aad u tirayaan marka loo eego deegaanada kale ee sida Soomaalida iyo een Oromada iyo Xabashida oo kaleeto een aad bay uga tirayeen waa deegaan aad u yar een waxaan ogeyn inay haysteen wadanka in ka badan soo xabashada macnaheedu waa kooda amxaarada amxaarada ha een marka Cabdullaahi een xoogan waligood ba diyaar garow ay ku soo jireen een ilmahooda markuu secondary ka baxay tobar ay loo diraa ma aha sida deegaanada kale to een waxa la baraa qaabka xirbada ee dagaalka een waxa la baraa qaabka een quriga xataa loo rido qofku isku difaaco een ayadoo deegaanada kale to ee ka dalka Ethiopia aysan ku prerogsaneen arintaasi een qoomiyadan waxa isku xiran yihiin shacab haween rag intooda badankood ba isku xiran yihiin een waxa keenayso qofkan markuu ka baxay iskuulkii training ba loo diraya qof training loo diro asaga dhanba xabad lagu ababiyeeyo een dagaal la bartay
إن أقولنا إن أنت تقان إن لاك برتا ما تكمل هيلي كم ما هيليس هل كأحمرضو أي إن جواري الرئيسي أما أي قات كورمضة إلا سقاديس مركو حويه إن حقوق جن معناه تكرقو وحيد ديار كروبين لبعتن سنكور صدق سنكور بديار ويه وجايين بتقال هذا نيا وحن إنه دعتهم يعني أيجا وحيليين مر بهدان حيل كاي سنين لما أمان ولو مركو أنين ديار كروبين إن ديار كروب سن أو لما شد ديار وا أظن إسكبي عيني كرت مركا كون وحيركين حتى كره إذا ماذا ديرو ديان كأحمرضة إني حتى دجال كأكوجر إذا ماذا بوليس كه ونركيني إني قريها قاتل أو استفاعيا وحال الأرك يصور موجرة يو إن أيوة دفاع كوجرو أو حبض الرد يو الله تكلم يو حوجة تبيال لكن محمد هو مجال هذا نسيا جار كهذا بدولة دو حوجة يسكو جيسة أيضا نعلم بيسكو جيسة ديار هذا تقال كيا كقيب قادنا يي نمك أوركن إن تي دي إفنا وبلوجش بيو أيه قد نفتك أفك هذا كقرتين محيط هاي إذا مدن هريري يي سبب سيكون عكرتا إن أي مانتا مجال هذا نسيا أنت دولة حوجة دو دنيا دقال بيسكو جيسة إن أي قاضن أي كشو إن عبد الله يوم إن وركان الشلة دتك ضاوضي أي أنت بدن إن كورهم كرارين تن مركان وكسر ذليني إني حوجة تبيعرف إن أبابلك أي كورهم قبلك عفرت يروح قصص على مجال إزاي يصير كلا جند مركان الحين إن حوجة تبيعرف حاجة إسكوج إن عيدا ما بدن إن هل كان اللوك بقصد عمر دوران دول دول إبرج من دوران نبى كمان نبى نأذو كارت بدن إن وحاي سبي إن هذا بساتك عربته مجال إزاي وهرني سنتها جند ده قال لك صعوة عفرت هنا إن أيدو جوبليسة مركا دولد واحد مدى إن مال والبا أي باسين كغشبت حوق انتباد إن مركا نو يقنو هادا قول كان إن بشنقول واد أرتا دقالا كسعد دقالا دا واحا هورينا أو قبضان وحوق انتباد وارهبا إن دولد مشغول يعني أو إلي أو نوغين أورك حرينت أورمي أو نوغين إن أي علاقات أم حرين لصميان حوق انتباد واد أرتا قبل كبورنا ويساق بسين ما أنتنو قجيبه كوضان دقال مركا وطنك واحد مدى إلا مشغولي ودقال قوم مشغولي أبي أحمد أمرك أنت الديار ذي يتبر وهي إن عفر مدري إن أعماركم مشغولي لكن محمد وحوقك جي تي دي إف هذا الشكل ويك جذبتي وحد مدار إن حلو فيسي معارض إنه جرو أنا تاسيم الله ليك راح حلو فيسي بعد دعاء أو حلو فيسي وحن وهذا حلو فيسي بعد حلو فيسي وحي كنت هاي إن ضاب كان كشدا هريرة قبل كأعمار ذي هريو أيت كدري بكرته إن أرما واتوان شغني إن ما أنت وادر تا إن حوجة تبي على فحية قبس الدجاج ما أذو فربضن ويسمع الجول كجوجي أرما أبي أحمد وضولي وحوتي جول كأرما إن أسوق كله حاجوليو إن أضياش يصيدو كلاهتو ما ملك كله سكجلو كله الله يلا إن أروام حوا مشك العي جوجي نيو قبليه مركا أبي أحمد إن هذا تروى كفرنت وحي هذا دتك سياسي إثيوبيا أنتي سبلا فربضي وحيدها إن هاد عنا قوتين ويكون تهاي أرنتن أنتم وضوك أم بربورين وإثيوبيا دي اللي بحه إن أفريقيا كلوري في الصومالية أنت إنسان هذا إن أي بربورين هاي اسمه بديو هاي يعني سيدي مني كهرة إن محلي جري كأسي كهري إن ويسكو عسلي حيلة مريم حيلة مريم أصلا أنا هاي عسلي تدخل ساعة دخول الطلعة لكن أم وغطى إن وحنا هذا وضو رغ غي وضو إن حوجن إن حوجي عندي هنا مدوى إن أفريقيا أو أيها الربعين أرنتني إن قعوين كجستان أو نحن هذين سمعان إن وحقوها ولن مريكن كأوكي أو كل شيء إنه إن وهذا الكفر إن قبل كجزء أفريقيا جرهن إثيوبيا إن مركا عبد الله يو أرنتني هل كان كسعته إثيوبيا كسعته وأرن ومشكور سعر أو طنبيتي محمد أظن سكوبية إن وقت يقولوا واسكي ريا هاي وان قرني أحمر هذه يور حوجة تي دي إف جذي إسلام فولين مال والبا إسلام مرين مقالة دي ما أنت اللي جهر دمي أنت أسبق الله لك قف أي كل دنتنا بأنت وياه رئيس أنت وقعدنا أي كجرتا بل دنيع عن فرت كورن يدنيع كلاتي أيجنا حرين تورمي قبل كان جوجي يو إمبارنا أيجنا تقال ذي كسرعي أظن سكوبي إن عبد الله هو إن تقال هذا حوجة أي كسرعي قبل كان فرت إن سامور كين هرب عن إن تذكر أوشر هاي إن دجالنا وحكاية قادنا إذا ما العركة يضلك إثيوبيا إن أيوة إن العركة هي حتى إذا ما درونا أو كون عن دوليها الحين أي هالكاسية أيام الدجا إن أكودين قيمة أدب بحسن إن حوجن إن أول أيقونا دجالا أكودن قبل كورمضة أو أنو بنين تجمع بدن قبصدين أبي أحمد نمان تأفق أيو فرتي إن وحونا شيء إن وقص قص كتاجي حوجن إن تبي ألف أو مالمهن إن قص صفقة دجال كحمارة إسكوب اللاري إن وحنا أد للعين دش أوجت وري
حوجن إن عن لما كان هرجو جيش عيدا ك تقال كي حوج هرتاجن سراكيش عيدا ماذا يهوج معناه إن أسوأ إن كل دردار مين أي وحكب الدلان خوش هكا كسرت إن بحدو تقال هذا حتى كوسيف ذي تلك يتوبيا هذا وحي مارس عشان قبل أيو تقال حتى كسرة كيسو ما لذا نقرك وسارية وحنا عشان تبلغوا إذا يحوج تي ديف إن تشكيليان أو رفض أيوة أي بابليان أو أي كدم بيان أو أي كعن سينيان كيس سومالي ده محاكود عيسو ميي مالديك را سومالي ده ويكري ويينو معنها إلهي تقال بها كهية لكن وي ويقوستين إنه تشكيليان ويتقال أي كهوريان ماي عبدالله هرتا إن عيدا مدى قبل كانت سومالي ده إن عيدا مدى اليو بوليس كي جوغو إن هادا مجران أرور كسور جيدا الله دقال لما يأدور كجرو لكن قبل لدن كالاتو إنتو هذا بدن وحيل هايان عيدا مدور كجرو أدقال لما يجو marka een hadda ciidamada dowladeenkana een hadda lama dagaali karaan dowladda federaalka oo hadda boos iyo ama position ay kula dagaalaan oo goob banaano een urd mucaarad oo halka lagu kiciyo ciidamada la isku diraan ama ka jira meesha marka een wada ay ka soo galaan malaha een ma qaano een wax hadda ka dib bilaaban doono oo ayagu ay abaabuli doonaan laakiin hadda dowladda deegaanka Soomaaliya way isku diyaarsan tahay waxayna u diyaar garowsan tahay sidee u badbaadin lahayd دلويلها دلك إثيوبيا. أدي يا دلما سنتي كاسي وحوها محمد وعنى أوينو جور بحني حال هذا دلك إثيوبيا داوذ يا لدينك أنا وادنا سنتي وحني ذي كتير يا وركم وركحي جا إنت أنك جارينا قولي يا كمان نمو.